بانک، اولی سرا ما ترا را باز باز مبارک باد دیں کہ تو چو محنت کتا او مئے اچی کہ زالبولانی نام ہستیں آ تو دیما آرتا روشنا کتا، پرچہ کہ گوشگ بیتی کہ بلوچستان ءَ خاص خاص زالبول نہ مردین ہم وانندہ نیستی، بلے تو زالبول یے تو دیما اتکے ٹوف کتا، ما ترا باز باز مبارک باد دیاں۔ تو وتی جرنی ءِ بابت ءَ بگو کہ تو کجا چی تئی تعلق دارے، تو ایجوکیشن ءِ فیلڈ ءَ چون ٹوپ کتا، تو کیا چی موٹیویٹ بوتگے و تئی حیال و لیکہ چی؟ من شاری اختر چہ تربت بلوچستان ءَ بلونگ کئیں۔ من یونیورسٹی آف تربت ءَ اسٹے کنگا آں گوں وتی لالا ءَ، اور ما ہمائی ءَ چی انسپائر بوتگاں۔ اور من چوناہا چہ کیچ گرامر اسکول ءَ ونتا، بلے چہ ففتھ ءَ من در اتکگاں اور ڈیلٹا اسکول ءَ اتکگاں، اور ففتھ ءَ چہ سیونتھ ءَ من ڈیلٹا اسکول ونتا۔ اور الحمدللہ انوں من ٹیسٹ داتا، من ٹاپ کتا۔ اور بلوچستان ءَ نا سجیں ہر جگہ چی مردم اتکا، پنجاب ءَ چی مردم اتکا و باقی جاگہاں چی مردم اتکا، چہ درستاں چی من ٹاپ کتا۔ تو دگہ زالبول استاں، تو آیانا چی پیغام دیگ لوٹے؟ من آیانا پیغام دیگ لوٹیں کہ وتی چکانا راہ بدیے، وانگا راہ بدیے، تاکہ آ وت انڈیپینڈنٹیں چک بباں۔ تئی مارشتیاں تو آؤکی وھدا تو چی بنگ لوٹے، کجا حد تک سر بوگ لوٹے؟ خاص خاص زالبول ہما کہ ہستاں، آیانی واسطہ چے کنگ لوٹے؟ ما انشاءاللہ یک ڈاکٹرے بنگ لوٹیں فیوچر ءَ، اور ما وتی قوم ملک سجیں مردماں پراؤڈ فیل کنائینی اور سکی شریں ڈاکٹرے بنی اور وتی بلوچ قوم ءَ خاص کر کے سک باز ہیلپ و مدد کنی۔ اگاں بالکل ترا را اسکالرشپ ہی دیگ بہ بی یا کہ ڈنے روگے وانگے واسطہ یا کہ نہ تئی مارشتیاں تو شما ہمیدا بوانا یا نہ، اگاں اسکالرشپ چیزے دیگ بہ بی تو ڈنا ہم روگو وانگ لوٹے، ای بابت تئی چوشی حب و واہگے ہستی یا نہ؟ من آف کورس اگر منا اپرچونیٹیز برسیت ڈنے، مطلب آؤٹ آف کنٹری، گڑا من رواں، روگ لوٹاں اور باقی مردمان ہم گوشگ لوٹاں کہ اگر انچی اپرچونیٹی کاینت گڑا آ ضرور اپلائی بکنن تاکہ آیانی چک اور آ مطلب برونت ڈنی ملک ءَ وانگ ءِ واسطہ۔ تو حکومت بلوچستان ءَ چی مطالبہ کن لوٹے، آیان چی گوشگ لوٹے؟ ما آیان گوشیں کہ انچی اپرچونیٹی کہ شما داتا انو جنکانا ساؤتھ بلوچستان ءَ تربت ءَ یک کیڈٹ کالج جوڑ کتا جنکانی واسطہ، دیما ترا انچو انچو درستیں بلوچ قوم اور باقی سجیں ملک ءَ را انچو اپرچونیٹیز بدیا تاکہ آیانی چک ہم وتی ٹیلنٹ ءَ پیش داشت بکنن۔ گلی چاروکاں، ایش ات آئی وتی ہیال ءُ لیکہ درشان کنگا ہا، آئی ءَ پوری بلوچستان ءِ نام روشن کتگ۔ آئی ءَ ہمے گوشگ ات کہ بایدیں ہرچ پیرنٹ ہستاں آ وتی زالبولی چکاں الم بوانیناں، پرچا کہ گوشنت کہ یک منارا زالبولی بدے، یک بزاں ماتے وانندہ بدے، من ترا پورے قومے دیاں۔ بایدیں اے وڑے کہ ٹیلنٹڈ بلوچستان ءِ نودربر کہ ہستاں، بایدیں حکومت بلوچستان اشانا اسکالرشپ بداں تاکہ ڈنا بواناں یا کہ بلوچستان ءِ جندا یا کہ پاکستان ءِ ہما مزنیں کہ ادارہ ہستاں، آودا بواناں ملک و قوم ءِ ناما روشن کت بکناں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔